بندے شکر کشان چہ رب یزدانی و منتگان دور و کوڑواں۔ و منتگان دور و کوڑواں فانی۔ و حال گوں قدرتاں وتے۔ واجہ حفیظ، اے قبرستان کہ ما ادا اتکگیں، اے قبرستان انچو کہ تو گوشگائے کہ میرو ءِ مقامی جاگہ نام ایں، تو اشی ءِ بابت ءَ دگہ گیشتریں سرپدی چیزے دات کنے؟ اے علاقہ ءِ حوالہ اشی نام ءَ زاناں قبرستان ءَ میرو مقام زاننت و پوہنتی۔ جی۔ چونا اے قبرستان 500 سال کوہنیں یک قبرستانے۔ 500 سال۔ 500 سال۔ اے کہ رند و لاشار ءِ جنگ ءَ کہ بندات بی۔ جی ہو۔ گڑا اولی جنگ کہ استیں نلی ءِ بی۔ نلی ءِ بی، اولی جنگ۔ نلی اے نیمگ ءَ۔ ادا اے نیمگ ءَ کہ رے 6 کلومیٹر دیما سوران ءِ علاقہ ایں۔ 6 کلومیٹر ءِ دیما سوران ءِ علاقہ ایں، پدا سوران ءَ چہ دیما گاجان ایں، گاجان ءِ گورا نلی ءِ ہند و جاگہ و کور ایں۔ ہما ہندا ہما جنگ بی۔ تو ہما جنگ ءَ کہ 700 رند جنگ بیتا، ایشاں ما میران، ملک میران دے شامل ءَ۔ دگہ او رندانی کمانڈر نامداریں است اتاں۔ آ کہ جنگ باں، ہما دراہیں کمانڈر و نامداریں مردماں کاراں ادا دفن کناں۔ ہمے قبرستان۔ اے قبرستان ءَ کلے کننت۔ نو ہما ٹیما ہمے تاریخ و نبشتہ کار و ہمے وڑیں لکھوک نہ بیتگ ءَ، گڑا ایشاں اے نہ لکھتگ کہ اے کئی قبریں، آ کئی ایں، آ کئی ایں، آ کئی ایں۔ لیکن ہمے کنفرم ایں کہ اے قبرستان رندائیں قبرستان ایں۔ اور ہما مردمانی قبر انت کہ آ نلی ءِ جنگ ءَ جنگ بیت۔ ہما نامداریں مردمانی، کمانڈرانی انت کہ آنی سرا ایشاں اے گنبد بلائیں بستگ انت۔ اور اے پدا چیزے ترا کسانیں کسانیں قبر کاین نشانہ۔ اے پدا مطلب علاقہ ءِ اے سیولائزیشن ہستیں، آہان و ارتو ادا تدفین کرتگاں۔ اور اشی ءَ چہ علاوہ اے کہ تا زانگا ایشاں۔ جی ہو۔ ایشی ءَ زانگا اے گنبد والو قبر، ایشی ءَ، اشی تہا کہ قبر بستگیں، اے میرو ءِ قبریں۔ اچھا، میرو ءِ قبر ایشی میرو رند ءِ قبریں۔ میرو رند ءِ قبریں۔ میرو رند ءِ قبریں۔ اے گنبد ءِ توکا۔ ہاں، ہمیشی ءِ نام ءِ سرا اے کہ استیں میرو مقام مشہور ایں۔ اے علاقہ ءِ مخلوق زانت و پوہ بی میرو مقام ءَ۔ میرو ءِ قبر ایشی ءِ تہا ایں۔ میرو ءِ کہ استیں رند و پد نوں زانے تو سردار صاحب ایں، سردار یار محمد رند ایں، سردار خان ایں۔ اور اے ہمیشانی پیرک بیتا۔ اے رندانی یک پاڑوے بیت استیں میروزئی۔ ہاں، میروزی ءِ کہ استیں، میروزی کہ استیں، اے میرو ءِ رند و پدا۔ اے میرو ءِ قبر کہ استیں بستگی ایں، تو ایشی تہا برگندی۔ اے کہ استیں بستی ایں گوں گونی ءَ، گونی زانے چے، کہ غلہ ءَ مان کننت، جی، جی، مستریں گونی نے، بالکل، ہو، ہو۔ 100 کلو ءَ۔ ہو، ہو۔ ہمے گونی ءَ گوں کچرا و چونا گوں ڈاچی ءِ شیرا تر کرتو، ہاں۔ ایشی ءَ را کہ استیں بستگی ایں۔ اے سئے چیزا چہ قبر بستگی ایں۔ ہمے کوہنیں گونی و چے، کہ استیں چونا ءَ، پدا چونا و کوہنیں گونی ءَ را کہ استیں ڈاچی شیرا تر کرتو، اے قبران کہ استیں ایشاں بستا۔ اے توکا قبر میرو ءِ، آ ہمے گڑا بستگی ایں۔ اور اے گنبد و ہمیشی ءِ۔ لیکن ملک میران ءِ قبر آئی ءِ دے ہمے دے۔ ملک میران ءِ قبر ہم ہمدا ایں۔ ہمے دے۔ ملک میران ہمے نلی ءِ جنگ ءَ، اولی جنگ ءَ جنگ بیت۔ اولی جنگ ءَ جنگ بیتگ۔ ہاں۔ جی ہاں۔ گوہرام ءِ نیمگ ءَ گڑا، گوہرام ءِ نیمگ ءَ گوہرام ءِ نیمگ ءَ نقصان بیتا، کم بیتا۔ اچھا، آئی ءِ ڈلگیں مردم جنگ نہ بیتگاں؟ جنگ بیتگاں، آ ادا تدفین نہ ایں۔ آ ہمدا گاجان ءِ نیمگ ءَ تدفین۔ گاجان ءِ نیمگ ءَ ہمودا مان آئی ءِ ہیڈ کوارٹر و ہند و جاگہ و قلعہ۔ اچھا، ہما نیمگ ءَ۔ گاجان ءَ بیتا۔ ہاں۔ اور ایدا صرف رند کہ ہستے۔ اچھا، ادا رند نشتہ بیتگاں۔ ہاں، رند دفن۔ اور اے نیمگا نی تو آتکگے تو دیستے اے نیمگا کہ ہستے ہفت ولی ہیں، شیخ مرید ہے۔ ہفت ولی ہو، شیخ مرید ہے۔ اے ہستے ادا چا 13 کلومیٹر۔ آ نیمگا۔ 13 کلومیٹر ایں؟ 13 کلومیٹر۔ ہپت ولی۔ ہپت ولی، ہاں۔ ہمودا کہ شے مبارک قبر ایں۔ شے مبارک کہ استیں، شے مرید ءِ پت ایں۔ شے مرید ءِ پت ایں، شے مرید ءِ پت، شے مبارک ءِ قبر ایں اودا۔ او دومی کہ استیں کہ آئی پیرک ءِ شے محمود۔ پیرک ءِ شے محمود ءِ قبر ایں، شے محمود ءِ پت شے یوسف ءِ قبر۔ شے یوسف ءِ، او۔ شے یوسف ءِ۔